اڄ اسان نعرا هڻندا آهيون ته اسان مديني واري سائين جا غلام آهيون. سلطان الواعظين امام العاشقين حضرت قبله سائين مفتي عبدالرحيم سڪندري نور الله مرقده خدا جو قسم پيرن کان وٺي مٿي تائين منهنجي محبوب جي عشق جو خزانو. سبحان الله. عالم سڀئي اکين جا ٺار آهن. علماء امتي ڪانبياء بني اسرائيل پر مفتي عبدالرحيم سڪندري پنهنجو مٽ پاڻ هئي. ان جي اندر ۾ جيڪا نبي پاڪ جي غيرت هئي نه، جيڪو دين جو درد هو ۽ ان عاشق نبي پاڪ جي عظمت خاطر وڏيون دشمنيون برداشت ڪيون. اوهان پاڻ سائين جا بيان ٻڌا، اکين سان ديدار ڪيو، واھ مفتي صاحب رب پاڪ تنهنجي چهري ۾ شينهن واري وجاهت رکي. سبحان الله. جيڏو چهرو رعبدار هو اوڏو وري اندر جا نرم به هيا. مون سي ڏٺا ماء جن ڏٺو پرينء کي، تنهي سندي ڪا ڪري نه سگهان ڳالهڙي. قربان وڃان ان عاشق جي اخلاص ۽ همت جي مٿان. هميشه ديوبندين کي شيعن جو آپريشن ڪندو هو پر ان عاشق جي همت جي مٿان قربان وڃان زندگي سائين پروٽوڪول نه رکيو. ايڏيون دشمنيون پويان دشمن باقدي پويان هلندا ها ڳوليندا ها رستي ۾ گهاٽ بنائي بيهندا ها ته مفتي عبدالرحيم سڪندري ڪٿان ٿو اچي سائين فرمائيندا ها ته مون وٽ نه ڪو ٽٽي آ، نه ڪو رائفل آ، نه ڪو جي ٿري آ، مون وٽ هيء تسبيح آ، جنهن تي مصطفيٰ جي صلات پڙهندو آهيان ۽ عبدالرحيم جو سپاهي به مصطفيٰ جو درود آ. سبحان الله سبحان الله. زندگي فقير ائين گذاري. ٿر هجي بر هجي، اوهان جو بلوچستان هجي يا سنڌ جو ڪهڙو به شهر هجي، هميشه اهو عاشق دشمن کي للڪاريندو هو لله خاطر ۽ سائين جي آواز ۾ به اهڙو دٻدٻو هوندو هو جو اوهان جي بلوچستان جو هڪڙو ديوبندي مڪتب فڪر جو وڏو مناظر آ غالباً مولانا منظور مينگل ان جو نالو آ ان جو ڪلپ ٻڌو ڌاريون ٿي ڪري چوي ٿو ته بريلوين ۾ هڪڙو عالم آ پر وڏو ڪنڌار عالم آهي ۽ اهو ڪهڙو؟ اهو مفتي عبدالرحيم سڪندري آ. نعري تڪبير نعري رسالة نعري تحقيق نعري حيدري تاجدار ختم نبوت زنده باد زنده باد زنده باد علماء اهل سنت زنده باد. ۽ قربان وڃان سائين جي خدمتون. پوء هيڏي ٿر ڏي ويندا آهيون باخدا جتي هن جديد دور ۾ به رستا ناهن پر اتي به عاشق مفتي عبدالرحيم سڪندري اٺن تي چڙهي وڃي بيان ڪيا. اٺن تي چڙهي ۽ جتان مفتي صاحب ور ڏئي ويو قدم گهمائي ويو اتان ڄڻ شيطان هميشه ڀڄي ويو. سبحان الله. ان عاشق. اهل سنت جي عقيدي جو وڏو دفاع ڪيو. اڄ جيڪڏهن سنڌ ۾ توهان جي ان لس ۾ جيڪڏهن سنيت آهي، عقيدا محفوظ آهن ته ان ۾ هڪڙو هٿ مفتي عبدالرحيم سڪندري جو به آهي. ان عاشق جي قبر جي مٿان ڪروڙها رحمتون هجن. شايد دوست به سائين غلام حيدر وارا به جنازي ۾ آيا ها. هي فقير به اڳيان بيٺو هو. الله سائين مون کي به اها سعادت بخشي. خدا جي ذات جو قسم آ جيڏي مهل ديدار ڪيوسين لڳو پي عاشق مرڪي رهيو آهي. سبحان الله سبحان الله. عاشق جي جنازي ثابت ڪيو. هيئن ماڻهو اوشڪارون ڏئي روئندا رهيا پر مفتي عبدالرحيم سڪندري جي چهري مبارڪ تي مرڪ هئي، ڇو ته عالم فرمائن ٿا، پاڻ جي زندگي اهڙي بنايو، ماڻهو ڄمندو آ ته روئندو آ، مٽ مائٽ کلندا آهن ۽ اوهان زندگي اهڙي بنايو، جڏهن دنيا مان وصال ٿئي ته مٽ مائٽ روئن ۽ مرڻ وارو کلندو وڃي. سبحان الله سبحان الله. مفتي عبدالرحيم سڪندري رحمة الله ۽ امام المجاهدين علامه خادم حسين رضوي رحمة الله. انهي عاشقن جي عشق کي سلام آ. جيل هجي بسم الله، سر جي بازي هجي بسم الله، عزت جو مسئلو هجي بسم الله، خاندان ٽٽي وڃن، ٻچا ٻار وڃن، پر نبي پاڪ جي نانء تي نو ڪمپرومائيز، نه ڪا لچڪ، نه ڪنهن جي اڳيان جهڪيا، هميشه ڪنڌ اوچو هيو، منهنجي محبوب جي عزت جي مٿان، ختم نبوت جي مٿان رڳو خالي نعرا نه ها، پر عاشقن پنهنجا ڪنڌ به پيش ڪري ڏيکاريا. سبحان الله سبحان الله. لاکيڻ لطيف فرمايو ته اصل عاشقن سر نه سانڍڻ ڪم، سون سرن کان اڳرو سندو دوستانا دم، پوء هي هڏ ۽ چم، ير گهوريان محمد گهوٽ تان. سبحان الله. سائين مفتي عبدالرحيم سڪندري سلطان الواعظين الله ان جي قبر جي مٿان ڪروڙها رحمتون فرمائي. الحمدلله هن فقير سان به وڏي محبت ڪندو هو ۽ هن فقير کي به سائين دل سان دعائون ڪندو. هڪڙي چڪر ڪڙيو گنور بدين ضلعو آ اتي جلسو هجي جتي هن. ملا جو ڳوٺ آ ٽنڊو باگو. اهو ملا ائين سمجهو ٿا جيڪو منبر تي نچندو آ. ان جو مدرسو به اتي آ. پهرين جلسو نه پئي ڪرڻ ڏنو. وڏي همت سان سنين جلسو ڪيو. هيئن سنين جا سمنڊ لهي ويا. شاميانو لڳي ويو. عالم اچي ويا. ۽ مفتي عبدالرحيم اڃا تقرير شروع ڪري الحمدلله چئين ته هيئن طوفان آيو. تيز هوا، تنبوء جا باس لڏڻ لڳا، مينهن وارو نمونو، ماڻهو تتر بتر. الله اڪبر واهه مفتي صاحب تنهنجي عشق کي سلام آ. اتي ئي خطبو ڇڏي ۽ هٿ کنئي چي مولا تنهنجي ٻانهڙي عبدالقادر جي يارهين آ. عبدالرحيم جو ڪاڄ ناهي. مولا هڪڙو وقت هو جڏهن پيرن جي پير به ماڻهن کي گڏ ڪري درس ڏنو. اچانڪ مينهن واري موسم ٿي وئي ته تنهنجي ٻانهڙي عبدالقادر عرض ڪيو مولا مون پنهنجي لا ڪونه گهرايا آهن تنهنجي دين لا گهرايا آهن. مينهن ٽري ويو ۽ مولا عبدالرحيم سڪندري هيء دنيا پنهنجي لا نه منهنجو ميلو ملاکڙو نه آهي تنهنجي محبوب جي دين جي لا عاشق آيا آهن. مولا مينهن ٽري وڃي رب ڪعبه جو قسم آ ارد گرد وسيو، جيستائين ٻه ڪلاڪ سائين تقرير ڪئي، جلسي گاهه ۾ هڪڙي ڦڙي به مينهن جي نه پئي. سبحان الله سبحان الله. اهو نبيء جي غلامن جو عالم آ. عبدالرحيم سڪندري جو اهو عالم آ. ته عبدالرحيم جي مرشد جو عالم ڇا هوندو؟ ان جي مرشد جو عالم ڇا هوندو؟ پيرن جي پير جو عالم ڇا هوندو؟ سهڻي دستگير جو عالم ڇا هوندو؟ شير خدا جو عالم ڇا هوندو؟ صديق اڪبر جو مقام ڇا هوندو؟ ۽ نبين جي سردار آمنه جي لال.